در پنجون. ويو جاڳائي جت، ويري ڪنهن ولات جو، سندو سورن خط، ڏنم هوت هٿن سين. ويو جاڳائي جت، ويري ڪنهن ولايت جو، ڪٿان پرديس مان ڪنهن ٻئي ملڪ مان آيو هو، اهو ويري هو، منهنجو دشمن هو، جت پيو جاڳائي اٿياري ويو، سندو سورن خط، ڏنم هوت هٿن سين. ان ۾ سورن جي ڳالهه اهو خط ڪو آهي يا ان جو نياپو کڻي جيڪو آيا آريء جو پنهنجو پنهونء ڏي ڪو انهيء جي ڳالهه آهي يا ڇا؟ پر هي لکي ٿو سندو سورن خط اهو سورن جو هڪڙو خط هو جيڪو ڏنم هوت هٿن سين مون مون ڏنو هوت کي هٿن سين يا ڏنم هوت هٿن سين يا هوت مون کي پنهنجي هٿن سان ڏنو اهڙي قسم جي ڳالهه آهي. سر جي تان سور، سامائي تان سک ويا، اهي ٻئي پور، مون نماڻيء نصيب ٿيا. سر جي تان سور، ڄائي ته سورن سان، سامائي تان سک ويا، جنهن مهل هيء بالغ ٿي ته ان جا سک به ويا موڪلائي، اهي ٻئي پور، مون نماڻيء نصيب ٿيا. اهي ٻئي فڪر، مون نماڻيء، مون نڌڻيڪي کي نصيب ٿيا، مون کي ئي مليا. هو جي سور سجن، مون پينگهي ۾ پرايا، سانڍياس سکن، سورن ڪارڻ سرتيون. هو جي سور سجن، اهي جيڪي سور جن جي ڳالهه هلندي آهي، مون پينگهي ۾ پرائي، هتان آئون جڏهن پينگهي ۾ ڄائي هيس ته اهي پينگهي ۾ هئا ته اهي ته مون کي تڏهن کان ئي مليل آهن. سانڍياس سکن، سورن ڪارڻ سرتيون. مون جيڪي مون کي سکن جيڪڏهن ٿورو سانڍيو يا سنڀاليو ته اهو به ان جي لاء ته آئون اڳتي هلي سور کائيندس. سورن سانڍياس، ڏکن نه پاياس. سکن جي سيد چئي پکي نه پياس. جيڪس آئون هياس، گهري گوندر ول جي. سسئي ٿي پنهنجو ٻڌائي ته آئون سورن سانڍياس، سورن مون کي سنڀاليو، ڏکن نه پاياس، ڏکن مون کي نپائي وڏو ڪيو. سکن جي سيد چئي پکي نه پياس. سکن جي سيد چئي پکي نه پياس. چئي ٿي سيد ٿو چئي ته هيء سکن جي ته جيڪر پکو وجهجي يا ڪڻو وجهجي ته ان ۾ چئي ته اهو هن جو ڪڻو سکن وارو هن جو نڪتو ئي ڪونه. جيڪس آئون هياس گهري گوندر ول جي. چئي ٿي شايد آئون هيس گهري گوندر ول جي. گوندر ول، گوندر معنيٰ سور، ول، ول ول ٿيندي آهي پر هونء گوندر ول به آهي جيڪا به هڪڙي آهي جيڪا ڪسن جي نالين تي نظر ايندي آهي. پر ان جي گهريون جيڪي آهن سي تيزيء سان وڌنديون وڃن ته هي چئي ٿو هي جيڪا آئون آهيان شايد ان ڏکن جي ول جي گهري آهيان ته معنيٰ معنيٰ پيا وڌن ڏک روئان سور آيل ٻاروچن جا اڌ ۾ واڌيء رات جو پون پلٽيو پور هڪ آئون معذور ٻيو هٿان مون هوت ويو ڏک روئان سور هاڻ روئي پئي ڏک سور روئي پئي آيل ٻروچن جا انهن ٻروچن جا پئي ٻڌائي. اڌميو آڌيء رات جو، پون پلٽيو پور، هن کي آڌيء رات جو اڌميو ڀڙڪا ڏيو، پون پلٽيو پور، پور فڪر اهو هور خيال اچيو پلٽا ڏين اچيو انهي مٿان اٿليو پون، هڪ آئون معذور ٻيو هٿان مون هوت ويو، هڪڙي آئون جڏي ٻيو هٿان هوت مون هوت ويو پنهون ويو. سور م وڃي جا سڄڻ جيئن سانگ ويو. پرينء پڄاڻا آئون اوهان سين اوريان. سورن کي مخاطب آهي ته تهين نه وڃو، ڇاڪاڻ جو سڄڻ جيئن سانگ ويو، جيئن سڄڻ مون کي ڇڏي پرديس روانو ٿيو آهي، هاڻ تهين نه وڃجو. پرينء پڄاڻا آئون اوهان سين اوريان، هاڻ محبوبن جي وڃڻ کان پوء آئون توهان سين حال احوال ڪريان. سور م مٽج ساء، آئون نوڪڻي آهيان. وڃ م ويل ڪهين ورهيه مون وٽان، تون پڻ تڏهين جا جڏهين ٿيان هيڪاندي هوت سين. سور م مٽج ساء، آئون نوڪڻي آهيان. اي سور! تون پنهنجو ساء، پنهنجو سواد، پنهنجو ذائقو، جيڪو پنهنجو طور طريقو آهي، اهو ان اهو نه مٽاء. آئون نوڪڻي آهيان، آئون بلڪل نويڪلي آهيان، اڪيلي آهيان، آئون ان جي لاء تيار آهيان. وڃ م ويل ڪهين ورهيه مون وٽان، اي ورهيه، اي درد جو ڪاسو مون وٽان ويل ڪنهن به ڪيڏي مهل به ڪنهن به وقت تي مون وٽان نه وڃ، مون سان هر وقت گڏ هج. تون پڻ تڏهين جا، جڏهين ٿيان هيڪاندي هوسري. تون پوء تڏهين وڃجان، جڏهين محبوب سان منهنجو وصال ٿئي، ملاقات ٿئي، پوء توکي موڪل آهي. سو پهريان جي سور جي، ڪنهن کي دکي دک، ڏکيء وٽان ڏک، وڃ نه وير ڪهين. سو پهريان جي سور جي ڪنهن کي دکي دک، محبوبن جو سور سڀني کي هوندا، پوء ڪنهن کي دکي دک هوندي يعني دک جو سور جي دکي هوندي. دکي هڪڙو تور جو هڪڙو ماپو آهي ته تولا ماسا رتيون انهي ۾ دکي به هڪڙو سمجهو ته ائين ماپو آهي معنيٰ صفا ذري. ڏکيء وٽان ڏک وڃن نه وير ڪهين. هن ڏکيء وٽان ڏک ڪنهن به وقت ڪنهن به گهڙيء وڃن ڪونه ٿا. سورائتي سڏ، ڪري سڏ سورن کي، سورن ڀڳس هڏ، سي پڻ سيڪي سور سين. سورائتي سڏ، هيء اڳي ئي سورن ۾ ڀري پئي آهي، وري سڏ، ڪري سڏ سورن کي، اڃا به سورن کي سڏ پئي ڪري. سورن ڀڳس هڏ، انهن سورن هن کي ڀڃي ڇڏيو آهي، سي پڻ سيڪي سور سين. اهي جيڪي هڏ گڏ جيڪي سي به وري ان جو علاج ان جي مٿان جيڪو آهي سيڪو پئي ڏي سورن جو. سور م ڏي ڌوڻ، آئون اڳي ئي ڪانهري، ڦٽ اڳي ئي ڦٽيا، تون لپون آڇ م لوڻ، جا پر پروڻ، سا پر منهنجي جندڙي. سور م ڏي ڌوڻ، اي سور، مون کي ڌوڻ نه ڏي، سٽون نه ڏي، آئون اڳي ئي ڪانهري، آئون اڳي ئي ڌڪيل آهيان. ڦٽ اڳي ئي ڦٽيا، تون لپون آڇ م لوڻ، هي منهنجا ڦٽ جيڪي زخم اڳي ئي ڦٽيا پيا آهن، تون لپون آڇ م لوڻ، اي لوڻ جنهن لپون جيڪي آهن سي انهي تي نه وجهه. جا پر پروڻ، سا پر منهنجي جندڙي، منهنجي دل سان اها حالت ٿي جيئن پرڻ ۾ سوراخ ٿيندا تيئن منهنجو دل جيڪا سا پرڻ لڳي پئي آهي. چاڪ اڀريا، ڪوماڻا ڪڙيون ڪري، لڳي ڌڪ لڪن سين، چري چاڪ پيا، ڏيرن ٻيا ڏنا، ڏنڀ ڏکندي سامهون. چاڪ اڀريا، ڪوماڻا ڪڙيون ڪري. هاڻ هي چاڪ جيڪي آهن سي هن جا ڀرجڻ لڳا آهن، اڀريا آهن. ڪوماڻا ڪڙيون ڪري، ڪڙيون ٻڌي هاڻ ڪوماڻا آهن، سڪي ويا آهن. لڳي ڌڪ لڪن سين، چري چاڪ پيا. هاڻ هي جا وري جڳهه تان وڃي انهي جبلن ۾ پئي آهي ته اتي جيڪي هن کي ڌڪ لڳا آهن، جيڪي هن ڌڪا کاڌا آهن ته انهي ۾ جيڪو آهي سو وري چري چاڪ پيا، وري اهي چاڪ جيڪي زخم جيڪي آهن سي وري جيڪو آهي سو چڪي پيا آهن ۽ وري ڦٽ جيڪي آهن سي اٿلي پيا آهن. ڏيرن ٻيا ڏنا ڏنڀ ڏکندي سامهون آ. وري ڏيرن جيڪا انهن به وري ائين ڪيو جو اهي جيڪي ڏنائون هن کي ڏنڀ ڏنائون. ان ڏکندي سامهون جتي هنن کي اڳ ئي ڌڪ لڳل هئا اتي وري هنن کي وڌيڪ ڏنڀ ڏئي هن کي وڌيڪ ايذاء ڏنائون. هاڻي ڏنڀ يا جيڪي آهن ڌڪ اهي هاڻي ڏنڀ هنن ڪهڙا ڏنڀ هنن هي سڄو دل تي حملو آهي ته هي دل جيڪا آهي سا هن جي معنيٰ زخمي لڳي پئي آهي هاڻ وڃي دل هن جي مس مس ٺاپر ۾ آئي آهي ٺاپر ۾ آئي آهي ته وري جيڪو آهي سو هن کي جبلن جا اهي ڌڪا ٿا کائڻا پين ته اتي هن جو ڇا هوندو؟ اها دل ئي هن جي جيڪا آهي ان کي ڌڪ لڳا هوندا، ان جا وري زخم اکڙي پيا. وري ڏيرن ڇا ڪيو؟ ڏيرن به وري هن سان رويا اهڙا رکيا جهڙو هن کي ڏنڀ ڏنئون دل کي. تن سورن شاباس، جني مون سين گهاريو، هئا هماري پاس، ٻيلي ٿيڙ ۾ ڇپري. چئي ٿي تن سورن شاباس، انهن سورن کي شاباس هجي، آفرين هجي، جني مون سين گهاريو، جن مون سان نڀايو، هئا هماري پاس، اهي مون سان گڏ هئا هر وقت، ٻيلي ٿيڙ م ڇپري، انهي جبل ۾ جنهن مهل آئون هليس پئي رنن پٽن ۾، اهي منهنجا ٻيلي هئا، منهنجا مددگار هئا. سورن لڌو سجهه، پاڻ ئي پيهي آيا، ڪنهن کي ڏيان منجهه، مر ٿا چڻڪن چت ۾. سورن لڌو سچ، سورن کي جھڙو وجھ ملي ويو، پاڻهي پيئي آيا، پاڻهي مون وٽ لنگھي آيا. ڪنهن کي ڏيان منجھ، مر ٿا چڻڪن چت ۾. هاڻ آئون ڪنهن کي ويٺي ٻڌايان ماڻهن ته مون سان هيء حالت آهي. مر ٿا چڻڪن چت ۾، ڀلي اهي دل ۾ اندر پيا دکن. سورن سانگھارو، ڏکيء ڏنو ڪونه ڪو، آيل اوڀارو، ٻاڙ وڌو ٻوڙ وهي. سورن سانگهارو ڏکيء ڏنو ڪو نه ڪو، انهن سورن جيڪا ته ڪو سانگهارو، ڪا لاٿ، ڪا فرصت ان ڏکيء کي ڏني ئي ڪانه. آيل اوڀارو، ٻاڙ وڌو ٻوڙ وهي. هي هڪڙو مثال ڏنو آهيس. پوء ان ۾ ائين آهي ته چاهي هڪڙي زمين مٿاهين هوندي، پراڻي زماني ۾ جڏهن واٽرن تي آباديون ٿينديون هيون، هينئر ته ٽيوب ويل آهن، پر جڏهن واٽرن تي آباديون ٿينديون ته پاڻي هيٺاهين تان مٿي چاڙهڻ جي لاء نار جو استعمال ٿيندو هو. ته نار ڇا هوندو هو، پاڻيء جي هڪڙي کڏ ۾ گڏ ڪندا ها، پوء اتي ئي وري نار جي وسيلي وري ان کي مٿي چاڙهيندا ها. ته هي جيڪو اوڀارو آهي، اهو جيڪو آهي سو هڪڙو انهيء نار جو جيڪو آهي سو هڪڙو آهي حصو آهي، ڪاٺ جو ٿيندو آهي ۽ ٻاڙ وڌو ٻوڙ وهي. هاڻي اهو ٻاڙ وڌو ٻوڙ وهي ته معنيٰ ان جي جيڪا آهي سا اهو جيڪو نار آهي اهو ٻوڙ پيو وهي، معنيٰ ڦل پيو وهي يا زور سان پيو وهي. سانگهارو سورن ڪڏهن تان ڪونه ڏنو، ٻائڙ ٻوڙ وهن ڪالهوڻيا اڄ گهڻو. سانگهارو انهي لاٿ سورن ڪڏهن تان ڪونه ڏنو، انهن ڪڏهن جيڪو آهي سو اهو ڪا فرصت ڪا ڏني ڪانه. ٻائڙ ٻوڙ وهن، هاڻ ٻائڙ جيڪو آهي اهو به انهي کوهه ۾ انهي پنهنجو انهي نار ۾ اهڙي پاڻيء ۾ هڪڙي ٻڏل شيء هوندي آهي، اهو به آهي، اهو به ڪاٺ جو ئي هوندو آهي ڪو. بهرحال انهي جي اها ته ڪالوني آهي اڄ گهڻو ڪلهه کان به اڄ جيڪو آهي سو اهي وڌيڪ ٻوڙ پيا وهن معنيٰ انهن ۾ وڌيڪ پيا وهن زور سان پيا وهن. لڇڻ لڇڻ نه لاهين گوندر هن غريب تان پر ۾ پچائين جيجان جوش جتن جا. لڇڻ نه لاهين گوندر هن غريب تان اهي گوندر اهي ڏک جيڪي تڪليفون جيڪي آهن هن غريب تان لڇڻ پٿڪڻ نٿيون لاهين. پر ۾ پچائين جيجان جوش جتن جا. اي جيجان يا جتن جا جيڪي جوش آهن انهن جي عشق جا جيڪي جيڪي الا آهن اهي پر ۾ پچائين پيا مون کي پنهنجي پر ۾ جيڪو آهي سو ساڙين پيا. سور نه ساڱاهين ڏين اڌما اوچتا مون کي مون پرين جا اميا آهين لڄون جي لاهين سي ئي ٿيم سامهان. سور نه ساڱاهين ڏين اڌما اوچتا سور ساڱائين ڪونه ٿا، ڪو لحاظ ڪونه ٿا ڪن، ڏين اڌما اوچتا اوچتا اچو ڀڙڪا ڏين، مون کي مون پرين جا اميا آهن، اي سور مون کي محبوبن جا اميا آهن، معنيٰ ماپڻ جا تورڻ کان مٿي آهن، معنيٰ تمام گهڻا آهن، لڄون جي لاهين سي ئي ٿيم سامهون آء، اي اهڙا سور مون کي سامهون انهن سان انهن سان واسطو منهنجو پيو آهي، لڄون جي لاهين جن جن کي ڪڏهن ڪڏهن شرم حياء به ڇڏڻو ٿو پئي، انهن سورن اهڙو حشر ڪن ٿا. مڙئي سورن واريون. ڪريو سور پچار، مٺ مٺ سورن سڀ ڪنهن، ڪانهي سوران ڌار، ڪر ۾ لکيا ڪاپار، سي موران موٽن ڪين ڪي. مڙئي سورن واريون، ڪريو سور پچار، هاڻ پنهنجي سرتين کي چوي پئي، جيڪي به سورن واريون هجو، اچو ته گڏجي پاڻ ۾ سور جي پچار ڪريون، هڪ ٻئي کي ٻڌايون. مٺ مٺ سورن سڀ ڪنهن، ڪانهي سوران ڌار، يقينن سڀ ڪنهن کي مٺ مٺ هوندي، ٿورا گهڻا سڀ ڪنهن سان هوندي، ڪا به اهڙي ڪانه هوندي جنهن کي سور نه هجن. ڪرم لکيا ڪاپار، سي موران موٽن ڪين ڪي. منهنجي ته حالت اها آهي، جيڪي ڪرم لکيا ڪاپار، جيڪي نراڙ ۾ منهنجي ڪرم ۾ نصيب ۾ لکجي ويا آهن، سي موران بلڪل موٽن ڪين ڪي، وڃن ئي ڪونه ٿا. مٺ مٺ سورن سڀ ڪنهن، مون وٽ وٿاڻا، ڀريون ڪيو ڀڻا، ويا ويهائو نڪري. مٺ مٺ سورن سڀ ڪنهن، سڀ ڪنهن وٽ مٺ مٺ سورن جي هوندي، مون وٽ وٿاڻا، مون وٽ نيا وٿاڻ آهن، مون وٽ معنيٰ ٿاڻا ڀريا پيا آهن، گدام لڳا پيا آهن، ڀريون ڪيو ڀڻان، هاڻ ڀريون ڀريون ڪريو ان جو ٻڌيو ڀڻان، رلان پئي هلان پئي، ويا ويهائو نڪري، خريدار نڪري ويا، پئي وڪڻڻ لاء نڪتي آهيان پر ڪير ان جو خريدار ناهي. ويا ورائي جيڏيون، مون ڏکيء کي ڏک، ويٺي ساريان سک، هيڪانديء هئام جي. ويا ورائي جيڏيون، مون ڏکيء کي ڏک، اي جيڏيون، مون ڏکيء کي ڏک، اي جيڪي هن جي ورائي ويا، انهن مون کي قابو کڻي ڪيو آهي. ويٺي ساريان سک، هيڪانديء هئام جي. اهي سک جڏهن مون سان گڏ هوندا هئا، انهن کي هاڻ ياد پئي ڪريان. سورپ ڀتو ڀت، هي چڻڪيو ڪي ٻيو؟ پريء تڻي پرينء جي، ماء منجهايم مت. ڀينر ڀليء ڀت، لڳم ٻاڻ ٻروچ جو. سورپ ڀتو ڀت، سور به قسمين قسمن جا ٿيندا آهن. هي چڻڪيو ڪي ٻيو؟ هي جيڪو مون کي هاڻ اڀريو آهي، اهو ڪو ٻيو پيو ڏسجي. پريء تڻي پرين جي، ماء منجهايم مت. انهي محبوبن جي عشق جيڪو آهي سو اي منهنجي ماء، منهنجي مت، منهنجو عقل هوش وڃائي ڇڏيو آهي. ڀينر ڀليء ڀت، لڳم ٻاڻ ٻروچ جي. اي ڀينر، اهو مون کي ٻاڻ جيڪو ٻروچ جو لڳو آهي، تير جيڪو لڳو آهي، اهو ڀليء ڀت لڳو آهي، چڱي نموني سان لڳو آهي. لڳم ٻاڻ ٻروچ جو، ڪرها ٿيا قزاق، اوکي جا اٺن کي، سا مئن پوي مماڪ، اکين خوراڪ، پسڻ پر ڏيهين جو. لڳم ٻاڻ ٻروچ جو، مون کي ٻروچ جو ٻاڻ، تير، گز لڳو آهي، ڪرها ٿيا قزاق، اهي اٺ جيڪي آهن سي منهنجي لاء ڌاڙيل ٿي پيا، جن اٺن تي هو چڙهي روانا ٿيا آهن. اوکي جا اٺن کي، سا مئن پوي مون ماڪ. هاڻ وري دعا ٿي ڪري ته اها اٺن کي اڪثر ڪري ماڪ جيڪا آهي صبح جي ٽيم تي اها ڏکي لڳندي آهي، جو پير هوندا آهن لسا ۽ جبل جبل به لسا هوندا آهن ته چئي ٿو اوکي جا اٺن کي، جيڪا انهن کي اٺن کي اوکي لڳي، ڏکي لڳي، سا مئن پوي مون ماڪ، انهن اٺن تي اها ماڪ نه پوي. اکين خوراڪ، پسڻ پرڏيهين جو. منهنجي اکين جي خوراڪ آهي ته آئون محبوب انهن پرڏيهي جيڪي منهنجا محبوب آهن، انهن جو ديدار ڪريان. لڳم ٻاڻ ٻروچ جو، وسان ٿئي ويهياس. پرزا پٻ ورن ۾، پٿون ٿي پيهياس. توڻي ماء مياس، ته پڻ ڪاڍو ڪيچ ڏي. لڳم ٻاڻ ٻروچ جو، وسان ٿئي ويهياس. هاڻ مون کي آئون پنهنجي وس کان نڪري وئي آهيان، مون کي محبوب جو ٻاڻ لڳي ويو آهي. پرزا پٻ ورن ۾، پٿون ٿي پيهياس. هاڻ ان پٻ جي ورن وڪڙن جبلن ۾، پٿون ذرا پرزا ٿي آئون پئي آهيان. توڻي ماء مياس، جيڪڏهن امڙ آئون مري به ويس ته پڻ ڪاڍو ڪيچ ڏي، پوء به منهنجي ڪشش ڇڪ جيڪا سا ڪيچ ڏي هوندي. لڳم ٻاڻ ٻروچ جو، امڙ جهل ممون. روئي رڱينديس رت سين، ڪيچان اوري ڀون. مادر مٿان مون، ڪانگ لوندا ڪيچ جا. لڳم ٻاڻ ٻروچ جو، انهي ٻروچ جو ٻاڻ مون کي لڳو آ، امڙ جهل م مون. هاڻ منهنجي ماء مون کي تون جهل نه. هوء روڪيس پئي ته تون نه وڃ. روئي رڱينديس رت سين، ڪيچان اوري ڀون. آئون پنهنجي رت سان روئي پنهنجو رت انهي سان ڪيچ کان اوري جيڪا زمين آهي اها سڄي رڱي ڇڏيندس، سڄي رتو رت ڪري ڇڏيندس. مادر مٿان مون، ڪانگ لوندا ڪيچ جا. اي منهنجي ماء، منهنجي مٿان اهي ڪانگ جيڪي آهن، اهي ڳجهون جيڪي آهن ڪيچ جون، اهي منهنجي مٿان لونديون مون کي کائينديون. ڏک لڳو، ڏونگر ٻريو، ڀينر کاڻي ڀون، منا لاٿو مون، سندو جيئڻ آسرو. هي ٻڌائي پيو، ڏک لڳو، ڏونگر ٻريو. هاڻ منهنجو ته ڏک جيڪو آهي سو اهڙو آهي جنهن ڏونگر کي ٻاري وڌو آهي. ڀينر کاڻي ڀون، هيء زمين جيڪا آهي ڀينر اها به سڙي وئي آهي. منا لاٿو مون، سندو جيئڻ آسرو. اي ڀينر مون پنهنجو جيئڻ جو آسرو پنهنجي دل تان لاهي ڇڏيو آهي. ڏکويون ڏيهان جيڪس لڏي ويون. هاڻي ڪن ملان پڇان پرين خبرون. ڏکويون ڏيهان جيڪس لڏي ويون. چئي ٿي اهي ڏکويل شايد هن ڏيهه مان لڏي ويون آهن. هاڻي ڪن ملان پڇان پرين خبرون. هاڻ محبوب جون خبرون ڪنهن کان پڇان. اڳي معنيٰ هيء اها شڪايت آهي ته همدرد هوندا ڏک جو ۾ هڪ ٻئي جي همدردي ڪندا. هينئر جيڪڏهن ڪير ڏک ۾ همدردي ڪري ته اها به سمجهو ڏک وڌائڻ جي برابر ٿي وئي آهي. ڏکوئين اهڃاڻ، ڪلهي ڦاٽو ڪنجرو، وڃن گوندر گڏيون، لوڪ نه آچين پاڻ، سورن تني ساڻ، ننڍا ڪون نينهن ڪيو. ڏکوئين اهڃاڻ، ڏکوئين جو اهو اهڃاڻ ان جي نشاني اها هوندي آهي ته ڪلهي ڦاٽو ڪنجرو، انهن جو چولو جيڪو آهي سو ڪلهي کان ڦاٽل هوندو. وڃن گوندر گڏيون، لوڪ نه آچين پاڻ. اهي ڏکن سان گڏيون وتن، لوڪ نه آچين پاڻ. ماڻهن سان هو پنهنجو منجهه اورين ئي ڪونه ٿيون، ماڻهن کي ٻڌائين ئي ڪونه ٿيون. سورن تني ساڻ، ننڍا ڪون نينهن ڪيو. انهن سورن هن سان ننڍي هوندي کان ئي عشق ڪيو آهي. ڏکويون ڏسڪن، ڪانه ڏسڪي ڏک ري. جن وٽان هوت وڃن، سڌ سڀڪا ان کي. ڏکويون ڏسڪن، اهي سڏڪا جيڪي آهن سي ڏکويون ڏينديون، ڪانه ڏسڪي ڏک ري، جنهن کي ڏک نه هوندو اهو ڪٿان سڏڪا رهيو سڏڪا ڏيندو، جن وٽان هوت وڃن سڌ سڀڪا ان کي، انهيء شيء جي خبر انهيء کي ئي هوندي جن وٽان هوت ان جا محبوب هليا ويا هوندا. نه ڪا ڏکوئي نڪي نه ڪا پسان ڏک سين، جنهن سين روئي لاهيان سور سري سرتيون. چريء سرتيون، نه ڪا ڏکوئي، نه ڪا اهڙي ٿي مون کي ملي جيڪا ڏکويل آهي، نه ڪا پسان ڏک سين، ڀلا ٻي ڪا اهڙي هجي جنهن سان منهنجي ڏک سان ٿورو ان جو واسطو هجي، اها به ڪانه ٿي ڏسان، جنهن سين روئي لاهيان سور سرتيون، اي سرتيون جنهن سان آئون پنهنجو حال احوال اوري پنهنجو سور کي هلڪو ڪريان. نه ڪا ڏک پچار، آهه نه سجهي سور جي، ڪانهي تن تنوار، نينهن نماڻيون ڪي جيڪيون. نه ڪا ڏک پچار، ڏک جي هاڻ ڳالهه ئي ڪانهي، ذڪر ئي ڪونهي، آهه نه سجهي سور جي، سور جي ڪٿي ڪا تنوار، اها به ڪانه ٿي ٻڌجي. ڪانهي تن تنوار، نينهن نماڻيون جي ڪيون، جن ماڻهن ان کي، جن جي تن تنوار، انهن وٽ، اهي ماڻهو انهن وٽ تنوار ئي ڪانهي، نينهن نماڻيون جي ڪيون، جن نينهن وارن کي، عشق وارن کي عاجز ڪري ڇڏيو آهي. سرتيون سوري ٿين جي، ڪوهه ٿيون پٿر پون. گهاء نه لڳن گهٽ جو، ريا مان ٿيون رون. چيتاريو نه چون، پار منهنجي پرينء جا. سرتيون سوري ٿين جي، ڪوهه ٿيون پٿر پون. هاڻ اهو پٿر معنيٰ تڏو وڇايو پيو آهي ته جڏهن اهي سرتيون اهي سوري ٿين جي، ڪوهه ٿيون پٿر پون. اهي سرتيون ڇو ڀلا ان جي سورن وارن جي پٿر تي اچن معنيٰ انهن سان اچي اچي همدرديون ڪن. گهاء نه لڳن گهٽ جو، ريا مان ٿيون رون. انهن کي اندر ۾ گهاء، زخم، لڳو ئي ڪونهي. اهي جيڪو روئن پيون، اهو به ڏيکاء پيون ڏيکاء مان پيون روئن. چيتاريو نه چون، پار منهنجي پرينء جا. چيتاريو دل مان نه ٿيون اهي پار منهنجي پرينء جا اوسارا محبوب جا ڪن. اڻ ڏکويون ڏکين جي، ڪوهه ٿيون پٿر پون. ناهي آرتو اکيين، لوڪڙياريو رون. جي ڀنڻ ڀيڙيون هون، پار تني جا پڌرا. اڻ ڏکويون ڏکوين جي، اڻ ڏکويون ڏکين جي، ڪوهه ٿيون پٿر پون. اڻ ڏکويون، جن کي ڏک آهي ئي ڪونهي، اهي ڏکيلن جي پٿر، انهن سان همدردي ڇو ڪن؟ ناهي ارتو اکيين، لوڪڙيارو رون. هن جي اکين ۾ رت جا لڙڪ ئي ڪونهن، اهي رڳو لوڪ کي ڏيکاريو پيون، معنيٰ اهو رياء واري ڳالهه ٿي، جي ڀنڻ ڀيڙيون هون، جيڪي واقعي روڄ راڙي سان آهن، پار تنهين جا پڌرا، انهن جا نشان اهڃاڻ پڌرا آهن. ڏکيون جان نه مڙن، تان تان ڀنڻ نه ٿئي، ٻيون هون ئي هٿ هڻن، رياء مان رهي پئي. ڏکيون جان نه مڙن، ڏکيون جيسين ڏکيون نه ملن، پاڻ ۾ گڏبيون نه، تان تان ڀنڻ نه ٿئي، تيستائين اهو روڄ راڙو نه ٿيندو. ٻيون هون ئي هٿ هڻن، رياء مان رهي پئي. ٻيون اهي هون ئي هٿ پنهنجو پٽڪي وارا هڻن پيون پر اهو رياء مان رهي پئي معنيٰ اهو پاڻ رئونڇو پيون ڪن. نڪي روئڻ واريون، نڪي اوسارين، مونهين کي مارين، مونهين سندا ڏکڙا. چئه نڪي روئڻ واريون، نڪي اوسارين، نڪو ڪا روئڻ واري آهي، نڪي اوسارڻ واري، ڪا پار ڪڍي روئڻ واري، مونهين کي مارين، مونهين سندا ڏکڙا. هاڻي منهنجا ڏک آهن، مون سان آهن، مون کي پيا مارين. معنيٰ هاڻ جڏهن همدرد نه رهيا آهن، تڏهن اها ڳالهه وري هتي آئي ته هاڻ مون کي ئي سهڻا آهن. منهان مهند ٿيا، سورن ٻڌو سندرو. ڏور ته ڏوريون ان کي، وندر جي ويا. سيڻ منهنجا سرتيون، قضا هي ڪيا. اڙيس آرياڻيء سين، ڪوهه ڄاڻان ڪيان. ڪنديس ڪين ٻيا، هوت مٽائي اڳيان. منهان مهند ٿيا، سورن ٻڌو سندرو. هاڻ هيء ته پوئتي آهي، پر سور جيڪي هن جا آهن، انهن سندرو ٻڌو آهي، انهن همت ڪئي آهي ۽ هن کي چيو اٿن ته ڏور ته ڏوريون ان کي، وندر جي ويا. هل ته پاڻ ان کي پنهونء کي ڳوليون. سيڻ منهنجا سرتيون، قضا هي ڪيا. اي سرتيون، اي منهنجا سيڻ جيڪي آهن، انهن سان رشتيداري جيڪا، اهو قضا، اهو خدا جي لکي جي ڳالهه آهي. اڙيس آرياڻيء سين، ڪوهه ڄاڻان ڪيان. آئون هن سان ڪيئن اڙيس، ڪيئن هن سان ڦاٿيس، اها مون کي پاڻ خبر ڪانهي ته اهو ڪيئن ٿيو. ڪنديس ڪين ٻيا، هوت مٽائي اڳيان. هاڻي هوتن کي اڳين کي مٽائي وري ٻيا، اهو ڪونه ڪندس. هاڻي انهن سان ئي نڀائڻو آهي. هوت نه مٽيان ماء، ٻيو مال مڙو ئي مٽيان. جني جيء ساڃاء، رڙان ٿي رندن ۾. هوت نه مٽيان ماء، اي منهنجي ماء، هوت آئون ڪونه مٽايان. تون پئي چئين ته ڇڏ هن کي وري ڪو ٻي ڪا شادي ڪر، اهو ڪونه ٿيندو. ٻيو مال مڙو ئي مٽيان، ٻيو جيڪي چئين ته مال مٽائي ڇڏيان. جنهن جيء ساڃاء، رڙان ٿي رندن ۾. جنهن جيء ساڃاء، جنهن جي مهربانيء سان رڙان ٿي رندن ۾، آئون انهن رندن ۾، رستن ۾، رڙان پئي، هلان پئي، ڪو ائين ٺلهو ڪانه پئي هلان، ضرور اتي به هن ڪافي هن پرايو هوندو، اگر ڪئين هن ڏٺا هوندا، ڪشالا ڪڍيائين ۽ ڪئين هن جي اها جو مصيبتون به ٿيون، انهن منجهان ڪيئن جيڪو آهي سو اها وئي ته اها هن جي ساڃاهه هئي نه هن جي، هن جي سڃاڻپ هن کي ڪم آئي نه. هوت نه چنيء پوت، ڦاڙي جو ڦٽو ڪريان، هاڙهي جو بلوچ، ڏاڍي ڪنهن ڏک مڙي. هوت نه چنيء پوت، ماء کي پئي چيو، هوت ڪو چنيء جي ڪا گنديء جو ڪو پوت ڪو پلئه آهي ڇا، ڦاڙي جو ڦٽو ڪريان، ان کي ڦاڙي کڻي اڇلي ڇڏيان. هاڙهي جو بلوچ، ڏاڍي ڪنهن ڏک مڙي. هي هاڙهي جو بلوچ جيڪو آهي سو، هي جيڪو آهي سو ڏاڍي ڪنهن ڏک مڙي، ڏاڍي ڪنهن تڪليف سان جيڪو آهي سو ملندو، راضي ٿيندو. وائي، پنهون پريشان، هئي هئي حال منهنجو، اي پنهون منهنجو هي حال ڏاڍو پريشان آهي. مون کي بک بوتن جي، نڪي ڀانيان نان. مون کي بک، مون کي سڪ آهي روٺن جي، نڪي ڀانيان نان. مون کي نان ماني کاڌو پيتو ته وڻي ئي ڪونه ٿو. شهر صحرا ڀانيان، مون ليکي ميدان. اهو شهر جيڪو آهي سو ان کي صحرا سڃ پيو سمجهان. مون ليکي ميدان، منهنجي خيال ۾ ائين آهي جهڙوڪ رڻ پٽ آهي. وجهج پڪ پينار تي، پريم کائي پان. اي محبوب تون پان کائي، اها پڪ جيڪا سا هن پينار تي، هن عاشق تي وجهج. معنيٰ اهو محبت جو ميٺاج، پان آخر مٺو هوندو ته ان جي پڪ به مٺي هوندي ته اهو چئي ٿو واهه مون کي ان ميٺاج مان ڪو مزو وٺاء. پٽيان منهن پسڻ لئي هتي ٿي حيران. آئون محبوب کي ڏسڻ جي لاء پنهنجو منهن مٿو پٽيان پئي حيران لڳي پئي آهيان، پريشان آهيان. ديوانيء کي دل ۾ سورن جو سامان، هن ديواني مستانيء جي دل ۾ رڳو سور ئي سور آهن. روئان ٿي رڃن ۾ آريء لاء عريان. آئون ان آريء لاء، ان پنهونء لاء هن رڃن ۾ روئان پئي عريان ٿيو، ظاهر زور اگهاڙي، عريان اگهاڙي. آهي آريء ڄام جو، مون کي ڪاري ڪان. مون کي انهيء آريء ڄام پنهونء جو ڪاري ڪان ته موتمار تير لڳل آهي. ڪڏهن ٿيندو ڪيچ ۾ مٺيء جو مڪان. الله ڪندو ته ڪيچ ۾ منهنجو ان مٺيء جو هن ڪٺل جو مڪان ٿيندو، آستانو ٿيندو، ان جو گهر ٺهندو اتي. آهين عبداللطيف کي اڳيان تون اڳواڻ. آهين عبداللطيف کي اڳيان تون اڳواڻ، مهدار رهبر. والله اعلم. مهرباني.